السلام علیکم، کیا حال؟ امید کراں ٹھیک ٹھاک ہوسو۔ میݙا ناں محمد وسیم، یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ تے امید کراں ٹھیک ٹھاک ہوسو تے خیر خیریت نال ہوسو، خوش ہوسو۔ تے ساݙے گھر دے نال ہک رستے سڑک ترٹی پئی ہے بارشاں دے وچ، اڄݨ تک کوئی انتظام کائنی تھیا نہری محکمے دے اتے۔ ساݙی اپیل ہے کہ رستہ ساݙا کوئی نہیں۔ تے ݙیہدے پئے سامݨے میݙا موٹر سائیکل کھڑے تھیا تے اے ہے کھݙا، اے سامݨے روڈ پیا سدھا۔ تے ایݙو جیڑھا رات کوں بندہ آوے، ٻہوں سارے بندے اتھاں وچ ڈٹھن۔ تے اڄݨ تک نہری محکمے والا کوئی نہیں آیا اتھاں تے جیکوں پورݨ کیتے۔ امید کراں تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، پچھوں ݙیہدے پئے نہر ہے۔ میݙی ویڈیو بݨاوݨ دا اے مقصد ہے کہ اساں دے نہری محکمے والے کوں ساݙی تک پہنچے ساݙی میݙی ویڈیو۔ تے کھݙے ساݙے پورے میݙے سامݨے پچھتے جتنا ݙیہدے پئے سارے کھݙے ترٹے پئے، ݙیہدے پئے سامݨے۔ اے ترٹا پئے، پروں ترٹا پئے، اڳوں وی کوئی ترٹے پئے۔ تے حالی تک کوئی انتظام کائنی تھیا، اتھاں سڑک ختم تھی ڳئی، انڄ ݙیہدے پئے۔ اے اتھے ہی پئی ہے سڑک۔ اے ایݙوں اس میں ٻوٹے شوٹے سارا کجھ ہے۔ تے حالی تک کوئی کشے کائنی تھیا۔ تے اساں آہدے ہیں بھئی اے ساݙی سڑک بݨوائی ونڄے۔ تے پتہ نہیں نہری محکمے والے کتھاں کرن، تنخواہ مفت ہی گھندن۔ تے اتھاں کوئی انتظام شتظام کائنی تھی پیا۔ سارا بارش والا پاݨی سارا وچ ویندے۔ ݙیہدے پئے۔ اے سارا کھݙا ہے۔ تے میں ہݨ ویندا پیا تاں موڑ دے اتے، دکان دے اتے، او تہاکوں ڄول کے ݙکھینداں، اڳوں ہک ݙو کھݙے ہن، او تہاکوں ݙکھیساں۔ امید کراں تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل ضرور سبسکرائب کراں، لائک we کریسن۔ تے اللہ حافظ۔